11 سيون مان ڏينهن وٺندم، ٽي ٽيون 11 سيون ۾. اهو هڪڙي ته ڀل مالي 45 منٽ هلي ٽي وي، خبر نه پئي. اڙي هي ڇا 3 ڪلام 4 ڪلام پيا هليا. پوء ٽيم ٽيبل ٻي ته ٺاهيم، توبه ڪئي مان، هي ڇا منٽن ۾ ڪيس ختم. هن هڪڙي اٿي استاد ۾ هڪڙي هن ۾ اٿي هلائي مان 5 ڪلام ۾ ٽي وي ختم. اڙي ظلم، هاڻي شادي ايڏي ڪيئن ٿي ڪم. ٻڌو استاد. ائين ٿي هن ۾ مان ڪيچ ڪڍي ٻي وڌيمانس، ٽيم ٽيبل ٺاهيمانس، 60 منٽ ٺاهيمانس، 60 منٽ ٺاهي پوء هلائي پوء مان توبه ڪئي مان يار اهو هلڪندو مان جهڙو وجهندم ڪي ٽي وي نه ٿورو هلائي پوء ٽيم ٺاهيندم. نه پوء تون مطلب اتي تون رڪارڊنگ جو ڪندو آهين ته فوٽو ڇو ڪڍندو آهين؟ بس استاد ڀئي چيا ماڻهو آهيون اسان کي ڪنهن شيء خبر نه آهي پيٽ پالون ٿا. نه گهڻي وقت کان مووي رڪارڊنگ ڪندو آهين؟ استاد ائين سمجهه هي ڪاڏي مهاڻ مڙي وٺندا آهيون 6000 مڙي 2000 بهتر 2500. نه گهڻي وقت کان وٺي مووي جو ڪم رڪارڊنگ ڪندو آهين؟ مون کي ٿي ويو استاد ائين سمجهه 2004 ٽن ۾ شوق ٿيو چئن ۾ سکيم مان. مووي جو ڪيئن شوق توکي ٿيو؟ ائين ٿيو استاد مون کي آفر ملي غازي مسجد وٽ اهو ويڊيو سينٽر هيو. پوء اتي وڃي مون وڃي آيو سائين ڳوٺ معنيٰ رڪارڊنگ ڪئي ڇوڪرو جاويد نالو هوندو هوس. پوء وري دوستي ٿي وڃي وري آيو اتي شھدادڪوٽ به اتو مان چوندو هو مان بابو اهو ئي سکڻو آهي چي ها هڪڙي دفعي هتي لڏي آيم شھدادڪوٽ مون کي چيائين اچي سک ها نه پوء مان اميڙي وٺي ويم مان پاڻ نه آيم اميڙي وٺي ويم اميڙ سکي ويو ٻه مهينا اول سکي ويو مان ٻه مهينا پوء سکيم. امير ڪهڙو؟ اسان جاني مائٽ جيڪو آهي. ڇا ٻيو اهو مووي کان علاوه ٻيو ڇا ڪندو آهي؟ پوء هاڻي مون سان اهو ڪندو آهي لٽين جو ڪم ڪندو آهي اهي ڇا ميڊيسن جو دڪان آهي اسان. گارمينٽس جو دڪان اٿس؟ گارمينٽ جو ها اڇا تون ڪو اهڙو ڪو واقعو ٻڌاء جيڪو اهڙو ڪو ڪنهن تي ڪو اهڙو دلچسپ جيڪو توکي مووي ۽ پروگرام تي پيش آيو هجي ڪاٿي. اسان وياسين هيڏي باوڻ جي ڪومل مگسي هيا جو اسان بابو وارو جي ڳوٺ آهي هيڏي وياسين نور الله خان مگسين جو ڳوٺ هو وڏو ڪچي پل پرتي هلي ٿيا اتي وياسين اتي پهتاسين ڏسو ڏٺو سائين 6 گهوٽ هجن. ڇهه گهوٽ؟ ڇهه گهوٽ آ استاد. پوء ان جو ڇهين ڄڻي جي توڙ سنت هئي. سنت هئي پوء هڪڙي تي هلايان پيو ته ٻيو ڀڳو اچي ٻانهن کڻي هنئي. چي ادا هنگو پيا. چي ٻيو به آهي. چي هن چيو نه هي اسان پئسا ڏيندا آهيون ته هي جوتو ڪڍي ٿو ته اسان پئسا نه ڏنا. ابا ابا اچي پاٿم مان. پوء چي مان ٻانهون ٻڌيون مان مان سائين ڪٽن کي سڀ ڪٺي ڪيو. مان ليٽ ڪندو مان اتان ڪنڍي وجهو گوڙ ڪيو. پوء مان اهو ڪيوسين ڪم، ڀل يار اسان کي ڪهڙي به ڪوڏي ڪوڏي کيڏنداسين جي هل اوڏانهن او ٻلن ڏي وٺي آ. اتي وٺي آ ڪوڏي ڪوڏي کيڏيا. شادي ۾ وري ڪوڏي ڪوڏي؟ توڙن ۾ ها. ها. ول شيون ور کڻي آيو هلبا کڻي آيو شيون ولائي نه پيو کڻي مون کي موهي هڻي دپ دپ ڪرائي موهي موهي مون کي هڻي شيون مان سائين مون کي چتا هڻي ڪٽوڙا مون کي چتا هڻ چي ڀائي ويڊيو فوٽو ايندو چي مان چيو ڪجهه ايندو ئي ڪونهي بابا توهان هٿ ۾ جهلي پيو ٽاپي پوء فوٽو اچي پر مون کي ڇڪي هڻو ٿا ته فوٽو ايندو ئي ڪونهي اهو واقعو ٿيو پوء سائين ويا درگاهه دعا گهرڻ ول ڪوڏي ڪوڏي ڪي ويا ول مڇي تلاء تي ويا اتي ٽپل نه ويندا اتي. اڇا اهڙو ڪو پروگرام جيڪو جنهن کي توکي ڏاڍو مزو آيو هجي اتي ڏاڍو مطلب ائين انجواء ڪيو هجي اهڙو ڪو پروگرام. ڪيئن معنيٰ؟ ڪاٿي مووي تي اهڙي هنڌ ڪي ماڻهو ڪي سٺا ملي ويندا آهن نه. ها سائين ٿي ويندو. ها ته اهڙو ڪو پروگرام ملي. دل لڳي ويندو آ. ڪاٿي؟ مليو سائين هتي ئي مليو. هاڻي پروگرام ڪيو. ڪاٿي؟ هيڏي لاکڻ سائيڊ. ها ڪاٿي ڀلا ڪو ڪنهن پروگرام تي ائين ماڻهن ڪٽي نه. مون سان ڪٽيو نه وڙهڻ لاء ڀڳا آيا مون سان جي ويڊيو بند ڪر اسان ٻارن جا فوٽو نه ڪڍ نه. ڇا جي لاء؟ ڪنهن چيو ته فوٽو ڪڍ هو پاڻ مون سان ٺهيل نه هيا پاڻ فٽ نه هيا هي ته ويا جيئن لڪيا ويٺا ڏنڊا کڻي جيئن ٽپيا الله در شڪر مان نه ٽپيم ٻه ڄڻا ٻيا هيا جيئن ٽپيا لوڙ لوڙ ڏنڊن جي وسڪارا ٿي ويا ٻار ٿو اچي وڙهيا پاڻ ڏاڍو وڙهيا پوء وچ ۾ چڱا مڙس آيا ٺهي ويا پوء هاڻ مان وري ڀائيندو آهي ڪراڙو ڪهاڙي هٿ ۾ اٿئي ٻٿا مان ماء جا فوٽو ڪڍيا اٿم. فوٽو ڪڍندي هي ڏس نه ڪهاڙي مٿي ماڻهو ٿو مانء بلو جا پٽ ڀيدا هيڏا شپ آهن. چي فوٽو ڪڍندي منڍي لاهي ٿو مانء. منڍي منهنجي ڇو لاهي ٿو ڳالهاء مالڪ سان ڳالهاء جو هي تون جيئن آندو آهي. هاڻي ڊيگهه جو مهانگيون ٿيون پوء. پوء استاد ڀلا توهان ويٺا آهيو ميڊيا وارا اسٽوڊيو توهان جي هڙتال ڪندا. نه ڊي وي جو مهانگيون ٿيون پوء توهان جي ڪيئن پروگرام پئسا ته ٿورا ٿا ملن. بس استاد اڳتي هلايون ٿا مڙئي زمانو سڌو ڪيون ٿا. گهڻا پروگرام جا وٺندو آهين پئسا؟ اسان ڪاٿي 6000 ڪاٿي 5000 ڪاٿي 4500 ماسٽر ڪاٿي يا. گهڻيون ڪيسٽون پروگرام ۾ لڳنديون اٿئي؟ شادي ۾ ٽي ڊي وي هلندا آهيون توڙڻ ته هڪڙي ڊي وي ڪنهن مهل ٻه ڪنهن مهل هڪڙي. ها پوء هڪڙي ڊي وي گهڻي ٿي ملئي؟ ملي ٿي استاد 280 ٿي.